مان ڪوشش ڪندس ته قوم جي اميدن تي پورو لهان. ڪوشش ڪندس ته قوم جي اکين جيڪي خواب ڏٺا آهن انهن جي تعبير تلاش ڪيان. قدرت جي ساري نعمتن سان سنڌ مالا مال آ، پوء ڇو هتي هر سنڌ واسي بک ۾ بدحال آ. هن ماڳ جي مقدس مٽي جو قسم کائي اڄ اهو وچن ٿو ڪيان ته ڪڏهن به پنهنجي ذاتي خواهشن جو غلام بڻجي ڌرتيء ڄاين کان منهن نه موڙيندس. ڪڏهن به ٺوڳين سان ٺاهه ڪري پنهنجن جي ڪک ۾ ڪان ڪونه هڻندس، نه ئي صبر جي سوئيء سان چپ سبي ظلم سهندس. جاڳو ڀاڳيو جاڳو ڀاڳيو، ڪيسي تائين ستل رهندو، هي پاڻ کي همت ڪرڻي آ، ان لاء مسيحا ڪونه ايندو. مون کي قسم آهي ڌرتيء جي ڌنارن جو، پکن پنهوارن جو، ساڻي ۽ سگهارن جو. مون کي قسم آهي جوانن، ٻڍن ۽ ٻارن جو، اجرڪ، پٽڪي ۽ ٽوپيء وارن جو. مون کي قسم آهي سنڌو درياهه جو ته هن دوزخ جهڙي ڌرتيء کي جنت بنائڻ جي لاء جتن ڪندس، سر تريء تي رکي حق جو هوڪو هڻندس. ڪجهه ڪرڻو ئي پوندو، ڪجهه ڪرڻو ئي پوندو، گڏ ٿيڻو ئي پوندو، ڪجهه ڪرڻو ئي پوندو، گڏ ٿيڻو ئي پوندو. قدرت جي ساري نعمتن سان سنڌ مالا مال آ. ڪينال ٺاهيندي هاڻي ٺوشا کائيندي.